ما زرپروین شده بود. او چی کار میکنه؟ دیگه تمام خورده میگرده. نفهمیدید من خونه به میدار رادیو نی. 12 فرزند دارد و با درباره احتیاط برای من گپ میزنید. سلام علیکم مخلصان حج و خنده، همه شمایان را خوش به حالتان میگویم عزیزان، چون امروز این لحظه شما شبکه سفینه در قرار دارید و ما را تماشا دارید. اینک برنامه شادانه تقدیم شما میگردد عزیزان. این برنامه حجوی است، تنها برای خاطر آنه که طبع نازک شما را کمی باشد هم خوش گردانیم. میده بودم، کودک بودم، در مکتب وقتی تحصیل میکردم معلم سوال میدادم. عبدالفتاح معلمی ماتماتیکا، عبدالفتاح میخواستیم لابای معلمه در کیسات 50 سامانی داری؟ خانه برفتی که پدرت 50 سامانی داد، چند پول میشد؟ من میگفتم 50 سامانی. بچه‌ام نفهمیدیم 50 سامانی داشتی، انا بعد خانه رفتی انا پدرت 50 سامانی دیگر داد، چند میشد؟ 50. همین آمد گوی شما 16، همین خیلی 16 چی میگه دور گردان گوی شما حس کردم موندم. 50 گفتم شما پدری منو نمیدونید، پدری من عموما یک تینم نمیتونم گفتم. کودک بودیم عزیزم. خلاص دوستان عزیز و ارجمند، اکنون من چی گفتنی هستم؟ با فرجه خوش رو یک پیاله چای تلخ گرفته همین رو برای تلویزیون سفینه می‌نشینید. اکنون یک چند لحظه ها ما و شما خنده میکنیم، یک طبع نازک شمایان عزیز را خوش میگردانیم. خب امروز در برنامه ما البته مهمان داریم. مهمان عزیز امان را برای صحنه دعوت میکنیم. مرحبا. سلام علیکم. سلام علیکم. فرزند ارباب هنر، حجونگاری نامی، استاد حجونگارا، استاد عزیز و ارجمند قادرکه، فرزندشان دلشاد جان. قادرکه شما با تخلصی قادر جویگی میشناسیدن، همونطوری؟ بله استاد. دلشاد جان خوش آمدید به برنامه شادانه. سلام. اصلا شما برنامه شادانه رو تماشا میکردید؟ بله استاد، هر هفته انتظارم که کی همین برنامه میرم. سلامت باشید. این برنامه برای آن که دوستی عزیزم کمی باشد کم یک همه حجونگارا کم مهمانی با آمده یک از سرگذشته ها، یک از واقعه های عجایب نقل کرده میستند. سلامت باشید. شما من فرزندی آدمی بسیار حجونگاری نامی هستید. خانه با چه خیلی جدی می یا همین خیلی خنده و بازی هست می خانه با؟ اویلوی. اکم استاد ما اویلوی صنعتکار که هستیم، هو بله خانه خنده شوخی همه اویلوی همین خیلی میشه. دلشاد جان شما هم در ساحه حج کم قدم ها مونده ایستادید، قدم های استوار گذاشته ایستادید. من باوری دارم که آن روز دور نیست که شما هم یکی از حجونگارهای چون نامی تاجیک گردید. سلامت باشید. تشکر استاد. من حجونگار شدن رو شما خودتان خواستید یا اینکه پدر گفتن که همین کسب من دور با نمیریتون؟ بله استاد، میگن میراث پدر خواهی کسب پدر آموز. راستی گپ ای خوردی دوست می‌داشتم حجونگار. هرچند که ما اویلوی صنعتکار هستیم، همین در از بین 3 فرزند، از بین 3 پسر همین کسب ما انتخاب کردیم. از نام همین سازماندهندگان برنامه پدرتون به سلام ما میرسونید. حتما. خب یکم واقعه عجایب از حیات اویلویتون یک نقل کنید برای ما. میتونید گذشته نشین مرا؟ شینه ما استاد. سلامت باشید. خواهید چنید نخواهید؟ این به خواهش خودی مهمان. تشکر استاد. حیات اویلوی خب یعنی که واقعی عجایب هوای راستو نقل کنم استاد جان. مالش میتونید خواب کرده نقل کنید؟ نه راستو نقل. راستی گپ هر در اهالیمون اگه پدر ما هم هنرمند کو حجونگار استاد، همسایه هر سحر وقتی همین به اهالی ما گذشتن میگرفت. برای چی گذاشتن میگه؟ اگه وقتی کار میرفت استاد، وقتی کار میره به حوالی ما گذر میکنه و او تا گیرگردان نمیره و به حوالی ما میونه بور کرده، راه کوتاه کرده. هر سر همین تا میگذره و همسایه دیگه راستی که پدر ما رو هم خاندان دیگه رو ما نمیشید که خیلی گوییم که اکا یه روز میگذری 2 روز میگذری خیلی که بس دیگه ایتا نگذار دیگه رو ما نشید دیگه ندونیم علاج نه استاد. با او تا یک سحر گفت که همسایه السلام علیکم گجو ایتا اکا جان گفت اکا خودیر کار رفته استم همیتا اکا بخشش که روزم یا برا کده گذارم. با گفت که گوش کن میخوای که همون جای کار ده بر وقت رسی. خب او همسایه فکر کرد که یگو ماشین میگه مرا ماشین خطی رو یا دوچرخه خطی رو که اوتی مرا وای همسایه گفت هو اکا چی خطی تینجا؟ گفت که تو رفتنگی دل شد سگ سرته.
یک همسایه بالی کاتبا نشسته چای نوشیده ایستاد. یک همسایه وای طرفانگیش اومد دستش به سطیل دوتا. سلام علیکم همسایه میبخشید. یک تا از همین قدوقتان آب گیرم گفت است. مایلش گفت است. رفت از 2 سطیل گرفت است. رحمت همسایه رحمت رفت است. بعدی کمتر وقت با همون همسایه جان از همین قدوقتان یک تا آب گیرم. مایلش همین خیلی 6 مراتب آمده است. 7 مراتب همسایه یک تا یک گفت است گوش کن. مالش همسایه گپ نیست تو خودت هم قدوق داری اینا منم قدوق داری چی به تو همین قدوقی من اومده تو آب میگرفتی منات که همسایه جان ببخشید و قدوقی خاننگی و خوشتومنم افتید تا انا همینجاش آب اومدگی همین 2 سطل دیگه تمام سلامت باشم شما من درباره حج گپ زدیم حج گفتیم برنامه خودش حجوی است من باور دارم که صحبت ما آزاد میشود با همراه شما خلاص اکی قادر اگر شما پدر یگان مراتب پرسیدگی باشید پیشتر برنامه‌های چایخانه مشفقی چایخانه دلکشا بله چایخانه مشفقی بود با چی بود برنامه‌های گویم نگویم یک برنامه بود برنامه حجوی گویم نگویم هم هنرمندا بودن اینها برنامه‌های خیلی عجایب هم بودن بله خب همون دوره حجوی همون دوره از حجوی امروزه چی فرق داشته باشد پدر یگان بار گفتن که مثلا گفتیم ای بچه این حجوایی که ما همون وقت میکردیم بله استاد هرچند استاد ما در همون دوره هم خورد بودم همراه پدر در همین تلویزیونی سفینه بود همین تلویزیونی شما بود برنامه گویم نگویم میبردن استاد حلیم سنگینов همه هنرمندا بودن استاد قیامالدین چقلов شادروان شادی صالحов پدر ما با تشریف بختیار همه هنرمندا بودن در اون دوره من خورد بودم همراهشون بازی میکردم او دوره استاد حج بسیار نقص بود حاضر حج بگیم کم موندگی من شما فهمیدم لیکن امروزها کمتر حجم نگار با دشوار است میدونید در صورت چیز اینترنت پیدا شد بله استاد مردم از همه چیز چی بگم اخباراتشون زیاد است خلاص اگر یک حرکت میکنم میخندونم که میگویم مردم الکی مردم مثلا تو لطیفه را آغاز نکرده مردم الکی آخرش میدونن برای همون حرکت کردن در کار است که از حیات گرفتن در کار است گفته که ما حیات گفتیم حیات با از چی میترسید شما حیات استاد از 2 چیز بله از چی یکم از تاریکی دویم از دکتری دندان از تاریکی سوم از دکتری دندان بله های دکتری دندان فهمو که خی ریشه دندانت تو میکند تو سوسو عذاب درد میکنه تاریکی چه خیلی تاریکی میترسید شما اگه تاریکی روسی گپ استاد از اون میترسم که با هم تاریکی ده که دکتری دندان نباشه باشید یکم لطیفه میشنویم مهم استاد وقتی از درمو باره آب نقل کرده یک مردک ماهیگیری میره دایرو خب ماهیگیری میره بعد درمو شستش یک ماهی میغلطد ماهی خب میبردارد و میبیند که ماهی طلایی ماهی جان من خواهش دارم که از همین مرکز شهر یک پنجخانگاه و میخوام که یک زنی زیبا یک زیبا صنم برای من تی گفتم ماهی طلایی رو میگه که ماهی را میگه که نه سراسی من نشه من ماهی طلایی نیستم من زرپروین شدم میدان فوتبال و وظیفتون چیش محافظتگر نیم محافظتگر بسیارتر نقش توپ بازی میکنیم ده بشخی همراه یا بچه‌ها بازی میکنیم کم شما هم بازی میکنید بله استاد ذوق هست کم کدام دروازه به گل زدن فرق نداره همین دویده میگردم کدام دروازه باشه سرگرمی دویدن شما بله استاد اکنون نگاه کنید امروز اگر نگاه کنید میگه سکسی باکس های کاراته های همین خیلی هست یک بچه اگر میخواد مشق میکنه از باکس با میبرد از همین بعدی وای تو سر لباس پوشیدنی رفیقاش کوچه به میبرد که 4 کس وای میزنن خب همه جا کاپ بود بعد درو اومد از ترینرش پرس ای گوش کن تو چمپیونی تو مدال طلا داری چی میخوای شد خیریت مدال طلای خانه با مونده اومدم نیافتم گفت است بابا کم خدا حیات عجایب ده بله دکتر جان میبخشید خیلی جراحی گفتید فهمیدم بعد جراحی من غیژک نواخته میتونم میگفت است دکترم پروا نکنه هرچی نویسود است البته میتونید گفتم خدا به شکر نواخته نمیتونستم پیش گفت است همین خیلی آدمایی هم هست که بیایید داخل میکنیم نباشد چیکار کنیم من میدونم که شما در شبکه‌های اینترنتی یوتیوب بله با همراهی عربشا نیست کم همکاری داریم بیایید داخل میکنیم شما که فرزند جگربند هنرمند هستید من به شما یک حالت رو میگم اما حالت رو شما بازی میکنید این نامش ایمپروویزاسیون خب شما حاضر از جایتون خیزید شما فروشنده گوییم مغازه گوییم
китобҳо. Марҳамат. Ман инҷа китобхонаам. Китобхона. Шумо чӣ юсо? Ман як мардак ҳамин кӯчаба истодиам-да. Искоҳ ба искоҳ. Искоҳ. Хоб. Ака, марҳамат. Чӣ марҳамат? Марҳамат, китоб да. Ман искоҳ ба истодиам. Инҷа шишагин даратон А дар. Ҳозир шумо надромадед. даромадагим ҳам не ман. Як мардак. гӯш кунед. Як мардак зиқда. рафтем. Табуш хира. Ина мағоза ба даромад. Биёй, марҳамат акаҷон, марҳамат. Марҳамат. Китобҳои асарҳои тоҷик. Марҳамат. Китобҳои асарҳои хориҷа. Ман инҷа бошад китобҳо барои кӯдакон, наврасон. мон ҳамин гӯш кун. Ман намедонам дилама ки вақт холӣ кунам. Як бор магазина даромадам, кондитсионер даст, камтар хунук шавам, гуфта даромадам. Ту боши инҷа ман китоб мегӯӣ. Тинҷа ака, ита табтон хира. Надидаси табам хира, қиб хира. Хиб хира табам. ту аз куҷо медонӣ ки ман ба чӣ шудагӣ? Марҳамат ака, дилтона холӣ кардан гира, яке аз дасти ман ягон чӣ мебиёяд охе? май даг ҳамин бачи ҷавон аз даста чӣ меояд? Як фурӯшанда гӯш кун. Дилтона холӣ кине гап зани охе акаҷон. Чӣ вай? ҳар рӯз хонаба меравам. завҷа дара намекушад, кӯча намегардам. Барои чӣ? барои чӣ? барои чӣ? харидорат ҳам нест. Не, харидор нест. гап заним набошад. гӯш кун. Хуб. ман бародар ҳамин кӯчаба улфатҳое дида монам. Хуб. худама дошта наметонам. ҳатман аз вай гарданборик сета мешад. се шиша менӯше. вақте ки нӯшидам шерак мешам, ҳамин хел тарафи хона роҳа пеш мегирам, ҳамин хона ба мерам, ҳамон занги дар аст ку ҳавая ин хел зер кардан дар ку ман мезанам вая. мезанам дара ҳамин завҷам нимроғ мекунаду мебинад ки ман ҳамин хел дара мепӯшад, дига намекушад. ин се рӯз боз ҳамин хел гаштиям. кӯчаба гарм шудам, даромадам ки кондитсионерат ҳавай камтар шамол хӯрам уфтада. Хай партои охи ака, ҳами арақнӯширо партоед намешад? партофтам. Партофте. бо расонда мебиёд худаш. гӯш кунед ака, як гап байни ҳардумон. ҳами ҳамсояи мо ҳами ҳоли шуморо дошт. ба худо чӣ шуд? як маслиҳата ёфт, як маслиҳата гирифт, рости гап бози хурда гаштай. не чӣ хел маслиҳат? гӯш кунед ака, ҳар вақте ки нӯшида меред, ҳамо пишти дартон меред ку ака. ҳами дара вақте ҳамо зангулора ҳами ҷуқидед ку пеша ҳамо ҷуқидан аллакай шумо ҳама либосотона кашед. либосое кашам? ҳама либосотона кашед. фаҳмо? вақте ки ҳами янга дарро нимроғ кард, ҳами либосоро ҳамаро партоед. куҷо? хонаба. дохили хонаба? дара пӯшед. тамом. ман лублуш мекардам унҷа ба. гӯш кунед охи ака. охтон медонед ки занои тоҷик меҳрубон, дилсӯз, ғамхор ҳамин хел ҳаст. вай намехоҳад ки шавҳаруш дар берун либлиш гардад, яъне беобрӯ шавад. ана тамом. дига ҳар рӯз ҳамин хел мерем меои хурда мегарде ака. нефаҳмидам. занак ки намехоҳад ки биобрӯ шавад. бале, намехоҳад. чӣ кор мекунад? чӣ кор мекунад? дига тамом хурда мегарде. нафаҳмидед. мана хонаба медарад ё не? каё шуморо ки дид либлиш хонада медарад, тамом охи ака. ки намехоҳад як роҳи хонаба даромадан. бале. ман равам. хуб, роҳи сафед. ҳатман ака ҳамин кора кунед. ман ҳатман ҳамин корро мекунам. аз байн 2 рӯз гузашт. китоб фурӯш. китобҳои инҷа биё. инҷа ист. инҷа ист. тинҷи ака. ту ҳам маслиҳат додӣ ман. ту ман маслиҳат додиам. ман ту гуфтам ҷавон, ту маслиҳат надиҳ. ту гуфти ҳамсоям. хӯрда мегардед. чӣ гӯш кун? мана гӯш кун. гуфти қафои дар ба раведу, сару либоса кашед. гуфтам. як каши сад гуфтам кашед гуфтӣ. фаҳмӣ? лублуч гуфтӣ. ҳамин хел? гуфтам. дара тах карам. карде? дар кушода шуд. ҳама сару либоса парт гуфтам ку. яке буд дар маҳкам шуду, хона рафт. хона рафт? фаҳмам автобус будааст. автобус! шумо бачаи зангир, ҷавони 20 сола, ман марди тақрибан 65 сола. тамом. кани бинем чӣ? ҳамсояман. шумо ҳамсоя? хуб. ассалому алайкум. тағоҷон шумо нағзе? ваалайкум дилшодҷон, худатми? шумо нағзе тинҷе? наз. тағо муқим. хизматҳои тамом кардам омадед? хизмата тамом кардам. наз кардед? бо донишгоҳам тамом кардам. бошад. ака рости гап, тағоҷон як маслиҳат омадам. ака ҳарчанд ки шумо одами таҷрибадида. хуб. одами таҷрибадида ки ҳасте, ман назди ҳеҷ кас нарафтаму назди шумо омадам. чӣ муаммо худаш гап занед? як масъала. хуб. ҳами ман зангир. муборак шавад. ҳамо гуфтесам ки дар кадом моҳ зангирам.
ها شما من پرسیدید که کدام ماه به یعنی که شما زنگ گرید انا میرم پرسیدنیم از شما. آها ماهی ژیول بگیرید ماهی ژیول ها تقاقی که این ماه نیست کو ماهی ژیول نیست. برای انا همون گفت دیم ده اکا اسی لبای شما بله مرحمت خاله جان. آها چرقی رفتیم خاله جان لبای همون تسبیح به خطری رو بنده خوب شده است نظم شده. آها غژن همین بعضی شوفیرها همین خیلی تیزی های میکنن نمیبینی. یا برستید لبای شما ببخشید شما کلمه احتیاط کتی شناس می شما احتیاط کتی کلمه میدونید می از همون من نشستم که شمال باید رفته سرید نه چراغک میستید نه چرکوچکی نگاه شما تاکسیست می شما راننده می یه من خواننده 12 تا فرزندم انتظار احتیاط گفته که چیزی میدونید می یا شما 12 فرزند دارم گفته؟ ها میبخشید خاله جان 12 فرزند دارید و با درباره احتیاط برای من گپ میزنید؟ خب استاد لبای یک لحظه یک یک لحظه؟ دقیقه شما رو ممکنه؟ میبخشید که حاضر اوزر هم یک مردک چه تینجه چه نمیخوای گوش کنی کمتر واقع شده یک مردک هر روز میبیوید کجا همین داخل همین کار خودمون دکانی دکانی ما میبیوید ایدر میدروید خب یک لو همین میزوجانی ما رو حساب میکنه خیلی. 1 2 3 4 5 6 7 میگه اون برآمده میره ای با خدا کارگری انداز باشه نمیدونم هر روز کار همین گوشاد جان لبای برای انمی خیل نگاه کرده فهمیدگید توی بهات 5 سلامت باشید حرکت کن این دفعه بیاید از قفایش از ته بروچ کجا میرد وای یا با فهمیم که کی وای همین خیلی ها خوب استاد اپی کوشا برای کار شما میبخشید کمتر چی شد استاد لبای یک دقیقه ها میبخشید ها استاد بخشش ایدم همه آدم گفته کو از من دیر کردی اومدی گفته کو خب ایدم همه آدم بودم خب همون مردکی که اومد اومد باز اومد خب ایدر در اومد خب میزوجانی ما رو حساب کرد 1 2 3 4 5 6 7 گفته همین 7 قصص حساب کرد حساب کرد و رفت کجا من قفاش رفتم بارکالله تو با کجا رفتی رفتم یک دسته گل گرفت کی انمو همون مردک گل گرفت بله یگان کارمندی انداز زادروز داشت هست نه گرفت همین رو میگم گپ زنم نزنم راستی گپ یک گپ زدن گرفت شاگرد جان کجا رفت وای گل گرفته همون گرفت و راستی گپ رفت و خدمت او از قفایش نپویدی نه نرفتی پویدم ها شد چه گپ زن خونی شما پیش ینگم رفت چی خب دلشاد جان لبای از رپرتواری پدر یگان چی برای تماشابینانی که در خاطرشان هست البته یگان چی گفته میتونید شما بله از گوش میکنیم اتم از پدرمون چی است مقصد باید بسیار سرودهای حجوی میخوندن خب سرودهای حجوی میخوندن صحنه‌های بازی میکردن با یک سرود داشتن تا حاضر هستم برنامه گفتم گویم نگویم دا میرفت در اما خیرمند کوه خیلی برداشته میگرفتن بس سرود میخوندن خب الله یو الله هم خیلی یک سرود داشتن 3 بار الله میگفتن 3 بار الله میگفتن استاد همین الله وقتی شما هم کلام شدید کلام شده بود راستی گپ همین وایش باید نیست نگم همین سرود خواندگان یک زن کتی عاشق شدگیان نه اکا همین خودشون نقل میکنن که همین سرود از مادرت هم تماشا کرد سودنده نه همین سرود کتی مادری ما رو عاشق شدگی مادری خودت همین خشیدگیان همون که پوشده اوس با مادرم هم جواب داده همین خیلی سرود خواندگیان استاد همون صحنه بسیار بازی کردگی هستند رول نقش جوگیر بسیار بازی میکنن استاد همون وقتی در شعبه فرهنگ نوحیه ده مدیر فرهنگ بودن کدام نوحیه ده نوحیه رودکی بله همونجا ده مدیر فرهنگ استاد بعد وقتی بیرون میبرن همون جوگیا هست کو پیش همون کارخانه ده شیشتگی همون جو همه کس تنگه حساب دارن خب همون کودکا همه کس تنگه حساب دارن بعد پدر ما میبره بیرون نگاه میکنه که هوای شتیان
اینجا بیا همه اینجا بیا کنی پیشم اینجا بیا همه تانگو رو مانده همه عایشه میگیره باید حیران میشم و میگه که ما خودمون کو تلبیده گشتیم این برای چی مردا گرفته میگه اکا ما خودمون کو تلبیده گشتیم شما برای چی میگیرید این تانگوی مانا که اوتیما میگرده میگه گوش گریده اینجا تریتوری من شما پولای من جمع کنید یک نفر با شعبه تولدخانه تلفن میکند و الو تستر بیایید تو کوچه رحیمی 54 میگه از اون طرف سوار شده این کوچه که اولین نشان میگفتم شما کالتون هستمی من شوهر هستم از نقش راننده رو بازی کردیم یک راننده همین تاکسی رو همین خیلی تیز های میکند که تیز های میکند و سویتافور چراغا که سرخ میگذاره بعد کارمند بازرسی دولتی اتومبیلی من میکند و میگه گوش کن برای چی چراغا که سرخ گذاشتی نه تو چشمات نمیبینم برای چی چراغا که سرخ گذاشتی تو چشمات نمیبینی چشمات کور تو چراغا که سرخ گذاشتی میگه نه راستی گپ چراغا که دیدم سرخ بود و چراغا که دیدی سرخ بود برای چی گذاشتی لیکن شما رو ندیدم شما در شهرها گالری گفتگی جو هست میدونید گالری اون جایی که رسامان محصولی دستشون برده میگذارن آویخته میمونن اگر معقول شود بعضن از همونجا خریده هم میتونید نه یک اکیم و رسام بودیم یک روز دستی نبیرشون قپیده همون گالری رفتیم میدونن قراولی همون گالری بعد اومدن گفتن دلشاد بای این رسمایی کشیدیم موی یگام کس پروسیساده است می ها اکا جون یک نفر اومد گفت که همین رسمای غنی جان میگفت ها گفتم پوینش ببینید امضا مونده که غنی جان گفته بعدی سری غنی جان این رسمای نرخش میخیزدن گفته است شما چی گفتید ها گفتم گفت ناز کرید میشد است که من گرفته برافت می آخر ها یک 34 چه خریده گرفته برافت ناز کو 34 چه خریده باشد زور کو گفتم من زوری به زور لیکن وقتی حجت نگاری به نگاه کنم وای دختری دلی شما بوده است گفته است برای همین با امید و آرزوی آنه که بگذار دائما تنصیحت باشند مخلصان حج و خنده برای تشریفتان ما شما به یک جهان منتداری خویش بیان می‌سازیم تشکر در مهمانی ما بودند دلشاد جان رحیموف هنرمند حجم‌نگار جوان جگربند استاد قادری جوگی تخلصشون هم نگویم نمیشناسن مردم تماشاگران عزیز و ارجمند خرد و کلامپیر و جوان با همین رسیدیم به فرجام برنامه امروزه شادانه به همه شما دوستان عزیز و ارجمند لبانی پر از خنده تنی سالم را آرزو دارم دائما با برنامه‌های تلویزیونی سفینه بمانید خیر عزیزان تا برنامه‌های دیگر